توصل لمرحلة تتندم لانه انت تحبه، تتندم لانه انت زين. اوف، غريبة هاي المرحلة، شخص يتندم لانه هو جيد، ما يريد يجرح. تتمنى بلحظة من اللحظات بانه تجرح المقابل، بس ما تقدر. الله. في ساعة متأخرة ثقبا بجوف الباخرة، وحدي وتمضي رحلتي صوب اتجاه المقبرة. فاليوم ماتت قصتي بجراحها متأثرة، هي الملامح بينت ما تريد، مو ما تقدر. انت متعود تنخسر. وانا متعود اخسر. انا متعود اخسر. من قلت لي مو نفس الدرب، بساعتها جاوبتك صعب. ما كنت خايف نفترق، بس كنت خايف تعثر. اوصل الموت الله. وما تصل دمعة على خدك الاسمر.